جاني، جڏهن به تنهنجي ياد ايندي آ، تڏهن هي منهنجا نيڻ نماڻا برساتي ڪڪرن وانگي وسي پوندا آهن. يار الائي ڇو تو مون کي وساري ڇڏيو آ. يار تو مون کي چيو هو ته جاني تون پريشان نه ٿجان، نه ئي دل لائجان، آئون واپس ايندس. ۽ تو اهو به چيو هو ته پاڻ ٻئي گڏجي لاڙ جي پٽن تي لهندڙ چانڊوڪين ۽ ٿڌي هيرن جي هندوري ۾ ويهي ڪچهريون ڪنداسين ۽ هڪ ٻئي سان حال ۽ سور ونڊينداسين. آئون اڄ به هنن پٽن تي ويندو آهيان. رات جو لهندڙ چانڊوڪيون ۽ لڳندڙ ٿڌيون هيرون تنهنجي پڇا ڪنديون آهن ۽ منهنجا نيڻ ڀرجي ايندا آهن ۽ دل چوندي آ سار لهي وڃڻ سڄڻ منهنجو سڏڪن ۾ آ ساهه درد دل ۾ دونهان ٻاريا لڳي اندر ۾ باهه غمن ڪيو غمگين منهنجو نڙي ۾ آهي ساهه ۽ اهي منهنجا اکر ٻڌي چنڊ ۽ ستارا به چوندا آهن ته جاني هن جا ڪيل قول ۽ وعدا وچن سڀ ڪوڙا اٿئي ۽ جي سچا هجن ها ته هو واپس اچي ها.